پنجگور ایریو ءِ عوام، تمام یونین و ایسوسی ایشنانی نمائندگان، صحافی حضرات، نیشنل پارٹی اور بی ایس او پجار ءِ ورکراں، مرچی اے احتجاج ءِ مول و مراد سنگتاں شمئے دیما تفصیلاً بیان کو۔ اے تحریک نیشنل پارٹی ءَ اشرا بارڈر بچاؤ تحریک ءِ نام داتا۔ و اے تحریک ءِ بنگیج ما ادے بلوچستان ءِ مکران ءِ غیور عوام ءِ امید ءَ چہ اسٹارٹ کتا، پرچا کہ ما سمجھگایاں کہ اے ریاست، ریاستی ادارہ عام غریب ءِ، محنت کش ءِ، مزدور ءِ، دکاندار ءِ، ڈرائیور ءِ معاشی قتل عام ءِ اعلان کتا۔ من ہمے سمجھی انتہائی قابل مذمت ہے۔ اور اے بارڈر بندش ادے مخلوق ءِ سرعام معاشی قتل عام ہے۔ ایشی ما پورا بلوچستان ءِ عوام ءِ نیمگا بھرپور اور شدید الفاظ ءَ مذمت کنی اور اے گپا واضح کنی کہ مئے معاشی قتل عام مئے واسطہ قابل قبول نہیں۔ لہذا سنگت اے تحریک ما اے امید کنا کہ اے عام غریب ءِ بچارنگ ءِ اور ما گوشگا ادے غریب یک باعزت زندگی گوازینی۔ ما گوشگا ادے باشندہ کہ سن آف سوائل ہمیں خاک ءَ چہ پیدا بوتا، آرا اے ملک ءِ تہا برابری ءِ حیثیت برسی۔ بلے افسوس ءَ گوں گوشگ بیت کہ مرچی ہمے ذمہ داران اے گپا سرپدا ہم چماں بند کرگا ایں کبوتر ءِ وڑا کہ مارا پشی نہ وا۔ سنگتاں، مرچی مکران، بلوچستان ءِ تہا اسپیشلی مکران یک وار زون ڈکلیئر بوتا۔ اور اے وار زون ءِ تہا ہما پراکسی قوت وتی یک پراکسی واری شروع کتا، بلے اے ریاست ءِ ذمہ داراں تنیگی سمجھا آئیگا نہیں کہ آئی ءِ کمزوری چیا۔ انتہائی افسوس ءَ گوں گوشگ بیت کہ اے وار زون چیا ڈکلیئر بوتا، سوال ایش اِنت۔ اے وار زون ہمے وجہ ڈکلیئر بوتا، ادا ساحل بلوچ، ساحل بلوچ، بحر بلوچ ءِ تہا سی پیک ءِ نام ءَ، گوادر پورٹ ءِ نام ءَ یک بلاہیں انٹرنیشنل انگاری جوڑ بوتا۔ آ چائنا ءِ تھرو ءَ سی پیک ءِ نام ءَ، بلے افسوس ءَ گوشگ بیت کہ 65 بلین ڈالر کہ آ پاکستان ءِ اکانومی ءِ تہا انٹر کنگ بوت، سی پیک ءِ نام ءَ، ادا 65 نہ، 14 سے پروجیکٹ بلوچستان ءِ کہ تو مرچی مثال ءَ بدئے کہ سی پیک گوادر ءِ بدولت ءَ، گوادر پورٹ ءِ بدولت ءَ اے ریجن ءِ تہا مرچی بلوچستان ءِ تہا یک پروجیکٹ ہست۔ ما اے ریاست ءِ گواہش دیانا، اے ریاست ءِ ذمہ داراں گوشگ لوٹی، مرچی جدید ٹیکنالوجی ءِ دور ءَ تو ہرچی کوشش کنے، بلوچ آرا بحیثیت قوم ذہنی غلامی ءِ شکار کنگ ءِ کوشش کنے، ذہنی اذیت دے، ذہنی خوف ءِ شکار کرے، نوں تو معاشی بدحالی ءِ روڈ ءَ برگا ئے، بلے بلوچ ورنا ءِ گپا چہ تو گیشتر نفرت کن۔ بجائے کہ تئی خوف ءِ چیرا، تئی توپک ءِ نلی ءِ چیرا، آ بجوکی آ تکلیف تورا نجوکی۔ بہترین گپ ہمیش انت کہ اے بارڈر انٹرنیشنلی اور قدرتی سیستان بلوچستان ءَ چہ بگر تاں مکران بلوچستان ءَ بگر، اے دوئیں نیمگا بلوچ آباد انت۔ چہ کیاماری ءِ پولا بگر تنکہ آبنائے ہرمز ءَ دنیا ءِ گزرگاہ اے سجہیں، تنکہ عمان ءِ بندرگاہ اے سجہیں ساحلی بیلٹ ءِ سرا بلوچ آباد انت۔ اور اے بارڈر ایریا ءَ ہم بلوچ آباد انت۔ بلے مرچی افسوس ءَ گوں گوشگ بیت کہ ہزاراں سال ءِ تاریخ چہ افغانستان ءِ بارڈر ءَ بگرے چہ بادینی ءَ تانکہ جیونی ءَ کائے 780 کلومیٹر ءِ بارڈر، تو ٹوٹلی بارڈر بند کرتا، تو اے عام عوام ءِ معاشی فحاشی مرچی آما کنگا ہے، اے کسی واسطہ قابل قبول نہیں۔ سنگتاں، من ہمے امید داری کہ ادا ہر وڑیں گالی نے روزگار واسطہ ہر کس آ مئے واسطہ قابل احترام ہے۔ ادا ہر وڑیں احتجاجی، ادے کجام مردم رہیا، بلے من گزارش کنی کہ ادے ما سیاسی پارٹی آئین مذہبی اہمیت حاملیں ملک ءِ تہا اگر اے ملک ءِ جمہوری سیاسی قوت ءِ احساس بہ بیت، گڑا مئے شمئے گپ دیما روت۔ ادروائز بڑی بڑی گروپانی شکلا ما احتجاج و ہڑتال ءِ نام دیا، ہر کس گوشی من بازی بری، اے وڑا منی مسئلہ حل نہ بیت۔ تو لہذا نیشنل پارٹی ءَ تحریک اسٹارٹ کتا، مرچی تمام بلوچستان ءِ پریس کلبانی دیما مظاہرہ و دھرنے آں۔ 18 تاریخ ءَ ٹوٹل بلوچستان ءَ شٹر ڈاؤن ءِ کال اے، 24 تاریخ ءَ آل پارٹیز کانفرنس کوئٹہ نیشنل پارٹی ءِ سربراہی ءَ کال کنگ بوتا۔ اے مسئلہ ءَ مطلب ہے آل پارٹیز ءَ، آل پارٹیز کانفرنس ءَ آؤکیں لائحہ عمل ءِ یا حکمت عملی ءِ فیصلہ بیت کہ اے تحریک ءَ را ما کجام شکل ءَ بہ بریں۔